The Frog Prince، ڏيڏر ۽ راجڪماري. گهڻو وقت پهرين جي ڳالهه آهي، جڏهن ڪامنائون سچ پچ سچ ٿي وينديون هيون. اتي هڪ راجا رهندو هو، پنهنجي سهڻي ڌيء سان گڏ. هوء ايتري سهڻي ۽ پياري هئي جو هن کي هر شيء ڏيندو هو، جيڪا هوء چاهيندي هئي. بابا، مان پنهنجي پراڻن رانديڪن سان کيڏي کيڏي پريشان ٿي وئي آهيان. مان ڪجهه نيو ٿي ڪرڻ چاهيان راند ڪرڻ لاء. او منهنجي پياري ڌيء، تون تمام گهڻو قيمتي آهين. ان ڪري مان توکي اهڙي قيمتي شيء ڏيندس، جيڪا منهنجي ڏاڏيء مون کي منهنجي ٻالڪپڻي ۾ ڏني هئي. راجا سون جي تجوري کولي ۽ هن مان هڪ چمڪندڙ سون جو کينورو ٻاهر ڪڍيو. مست! هي کينورو وٺ. هي سج جي روشنيء ۾ گهڻو وڌيڪ چمڪندو آهي، پر هي تمام گهڻو بيش قيمتي آهي. ڪڏهن به هن کي گم نه ڪجانء. مهرباني بابا، توهان هن دنيا جا سڀ کان سٺا بابا آهيو. راجڪماريء باغ ۾ کيڏڻ شروع ڪيو. جڏهن کينورو هيٺ کسڪندو ويو، هوء سڀني جڳهين تي هن جي پٺيان ڀڳي. اوچتو هتي هڪ بدصورت ڏيڏر آيو. او ڇي! تون هتان هلي وڃ گندا ڏيڏر! مان توکي وڻن جي پٺيان ڏٺو ۽ مان تنهنجي خوبصورتيء تي عجب ۾ آهيان ريبٽ! ڇا تون مون کي پنهنجو دوست ٺاهيندينء ۽ پاڻ سان کيڏڻ ڏيندينء؟ اوه! تون اها ڳالهه سوچي به ڪيئن ٿو سگهين؟ مان تو جهڙي بدصورت ۽ گندي ڏيڏر سان ڪيئن ٿي کيڏي سگهان؟ مان دنيا جي سڀ کان سهڻي ڇوڪري آهيان. مان ڀلا اهڙي گندي شيء سان ڇو کيڏان؟ مان ٽپا ڏئي سگهان ٿو، ريبٽ، جمپ ڏئي سگهان ٿو، مان تري به سگهان ٿو ۽ تنهنجو کينورو پڪڙي به سگهان ٿو. مان راند ڪرڻ لاء سڀ کان وڌيڪ سگهارو آهيان، ريبٽ. بهتر ٿيندو ته مان اڪيلو کيڏان، تون گندا ڏيڏر. هوء واپس پنهنجي محل ۾ وئي، ڏيڏر کان پيڇو ڇڏائڻ لاء. ٻئي ڏينهن واپس هو کينوري سان کيڏڻ آئي. هن هڪ شانت جڳهه ڳولي، هڪ پراڻي وڻ پٺيان هڪ کوهه اڳيان. ڪيتري شانت ۽ خوبصورت آهي هيء جڳهه. هو گندو ڏيڏر مون کي ڪونه ڳولي سگهندو. هوء کينوري سان کيڏڻ لڳي. هن کينوري کي مٿي ڦٽو ڪيو ۽ پڪڙي ورتو. ائين ڪندي کينورو اس ۾ ايترو چمڪيو جو هن جون اکيون چمڪي ويون. هو ننڍي ڇوڪريء جي هٿن ۾ ڪرڻ بدران هو کوهه جي ٻني تي پهچي ويو ۽ گسڪندو کوهه ۾ ڪري پيو. او نه! منهنجو سونهري کينورو! او ڀڳوان! هي ڪيترو نه اونهو آهي. هن اونهي کوهه ۾ مون کي منهنجو سونهري کينورو نظر به ڪونه ٿو اچي. هوء رني ۽ روئندي رهي، جيئن هن کي ڪڏهن آٿت نه مليو هجي. هن پنهنجي روئڻ جي وچ ۾ هن هڪ آواز ٻڌي. توکي ڪهڙي ڳالهه جو دک آهي راجا جي ڌيء؟ تنهنجا ڳوڙها ته پٿر جي دل به ڳاري سگهندا آهن ريبٽ. هوء هتي هتي نهارڻ لڳي ته آواز ڪٿان پئي اچي. اوه! اهو تون ئي آهين گندا ڏيڏر! مان روئان ٿي، ڇو ته منهنجو سونو کينورو کوهه ۾ ڪري پيو آهي. ڪائي ڳالهه ڪونهي ريبٽ، مان تنهنجي مدد ڪري سگهان ٿو، پر تون مون کي ڇا ڏيندينء جي مان توکي تنهنجو کينورو واپس آڻي ڏيان ته؟ اوه، تون جيڪو به چوندين منهنجا پيارا ڏيڏر، منهنجا ڪپڙا، منهنجا موتي، منهنجا هيرا جواهرات، ايترو جو هي تاج جيڪو مان پاتو آهي. تنهنجا ڪپڙا، موتي ۽ جواهرات ۽ تنهنجو تاج منهنجي لاء ڪونهن. پر جي تون مون سان دوستي ڪندينء ۽ مون کي پنهنجي ساٿي ۽ رانديگر دوست بڻائيندينء ۽ ميز تي پاڻ سان گڏ ويهڻ ڏيندينء ۽ پنهنجي پليٽ مان کائڻ ڏيندينء ۽ پنهنجي پيالي مان پيئڻ ڏيندينء ۽ پنهنجي ننڍي بستري تي سمهڻ ڏيندينء، جي تون انهن سڀني ڳالهين لاء مون سان واعدو ڪندينء ته پوء مان هيٺ غوطو لڳائيندس ۽ تنهنجو سونو کينورو واپس کڻي ايندس. ان گندي ڏيڏر جي اڇائن جون گهڻيون خواهشون ٻڌي راجڪماري گهڻو حيران ٿي وئي. پر پنهنجو سونو کينورو واپس حاصل ڪرڻ لاء هن صبر سان ڏيڏر سان پيش اچڻ جو فيصلو ڪيو. او ها! مان واعدو ٿي ڪيان، تون جيڪو به چوندين مان توکي ڏيندس، بس تون منهنجو کينورو مون کي واپس آڻي ڏي. جيئن ئي ڏيڏر هن جو واعدو ٻڌو، هن کوهه ۾ ٽپو ڏنو ۽ اکين کان اوجهل ٿي ويو. ڪجهه وقت کان پوء هو وري سطح تي آيو کينورو کڻي ڪري ۽ هن ان کي گاهه تي ڦٽي ڪيو. راجڪماري گهڻو خوش ٿي ان سهڻي رانديڪي کي ڏسي. ان هن کي کنيو ۽ هوء ڊڪ پائي ڀڄڻ لڳي. بيهه! بيهه! مون کي پاڻ سان گڏ وٺي هل، مان تو وانگر تيز ڊڪي ڪونه ٿو سگهان. پر ان جو ڪوئي فائدو ڪونه ٿيو. ٻئي ڏينهن تي جڏهن راجڪماري کائڻ لاء راجا سان ميز تي ويٺي هئي، پنهنجي سون جي ٿالهيء مان کاڌو کائڻ لاء، تڏهن دروازي تي کٽ کٽ ٿي. او راجڪماري! مون کي اندر اچڻ ڏي. راجڪماري ڏسڻ وئي ته دروازي تي ڪير ٿو ٿي سگهي، پر جڏهن هن دروازو کوليو ته ڏٺو اهو ئي ساڳيو ننڍو ڏيڏر هو. تون گندا جيو، تنهنجي همت ڪيئن ٿي منهنجي گهر اچڻ جي؟ هن جلدي ۾ دروازو بند ڪري ڇڏيو ۽ واپس وڃي ويهي رهي. هوء بيچين ٿي وئي. راجا ڏٺو ته هن جي دل تيزيء سان ڌڪ ڌڪ ڪري رهي هئي. منهنجي ڌيء، تون ڪهڙي ڳالهه جي ڪري چنتا ۾ آهين؟ ڇا ڪوئي راڪاس دروازي تي بيٺو آهي، جيڪو توکي کڻي وڃڻ وارو آهي هتان؟ او نه بابا، هتي هڪ گندو ڏيڏر آهي. ۽ هن ڏيڏر کي ڇا کپي؟ او بابا، جڏهن مان کوهه جي اڳيان ويٺي هيس ۽ پنهنجي سوني جي کينهوڙي سان کيڏان پئي ته اهو پاڻيء ۾ ڪري پيو. تڏهن ڏيڏر اهو واپس کوهه مان ڪڍي ڏنو، پر هڪ شرط تي ته مان هن کي پنهنجو ساٿي بڻائيندس. مان هن سان واعدو ڪيو هو، پر مان سوچيو ڪونه هو ته هو پاڻيء کي ڇڏي منهنجي پٺيان ايندو ۽ هو هاڻي دروازي جي ٻاهر بيٺو آهي ۽ اندر اچڻ ٿو چاهي. راجا جي ڌيء، منهنجي لاء دروازو کول. تون مون سان واعدو ڪيو هو. هڪ دفعو تون واعدو ڪيو ته ان کي توکي نڀائڻو ئي پوندو. وڃ وڃي دروازو کول، هن کي اندر اچڻ ڏي. راجڪماري وئي ۽ دروازو کولي ڇڏيو. ڏيڏر ٽپو ڏيئي اندر اچي ويو ۽ هن جي پٺيان پٺيان هلڻ لڳو. مهرباني راجڪماري، هاڻي مون کي کڻ ته مان جيئن توسان گڏ ويهي سگهان. راجڪماريء هن کي غصي سان ڏٺو. وري پنهنجي پيء جو سختيء سان ڀريل منهن ڏسي هن هن کي مٿي کنيو. واهه! هاڻي اسان ساڻ کاڌو کائي سگهون ٿا. راجڪماريء بي دليو کاڌو کاڌو، جيئن ته ڏيڏر مزي سان کاڌو. مون کي اڃا ٿورو سوپ کپي. هي گهڻو سوادشٽ آهي. مان هن کان پهرين اهڙو سوپ ڪڏهن ڪونه پيتو آهي. ريبٽ. ڏيڏر وري رس جو پيالو خالي ڪيو. پر راجڪماري ڪجهه ڪونه کائي پئي سگهي. گهڻي گهڻي مهرباني راجڪماري، مان گهڻو ئي کائي ورتو آهي ۽ هاڻي مان گهڻو ٿڪجي پيو آهيان. مون کي پنهنجي ڪمري ۾ کڻي هل ۽ پنهنجو ريشمي بسترو تيار ڪر. اسان ٻئي ليٽنداسين ۽ سمهي پونداسين. بس گهڻو ٿيو، هاڻي تون هتان دفع ٿي وڃ گندا ڏيڏر. منهنجي پياري ڌيء، اهڙي واڻي ڪڍڻ راجا جي ڌيء لاء سٺي ناهي. تون ڏيڏر سان واعدو ڪيو آهي ته اهو توکي نڀائڻو ئي پوندو. هڪ دفعو اسان ڪنهن سان واعدو ڪيو ته اهو اسان کي نڀائڻو پوندو آهي. اها پرمپرا آهي ۽ ان پرمپرا کي نڀائڻ اسان جو پراڻو رواج آهي. هن ڏيڏر کي آڱر ۽ آڱوٺي سان کنيو ۽ هن کي کڻي مٿي وئي ۽ هڪ ڪنڊ ۾ رکي ڇڏيائين. سڄي رات توکي هتي رهڻو پوندو، نه ته مان توکي سڀاڻي گهاٽي جهنگل ۾ ڦٽي ڪري ايندس. مان گهڻو ٿڪجي پيو آهيان، سمهڻ ٿو چاهيان تو وانگر آرام سان. ريبٽ، مون کي کڻ نه ته مان راجا کي ٻڌائي ڇڏيندس. تون ڪنا ڏيڏر! هن هن کي کنيو ۽ پورو زور لڳائي هن کي ڦٽي ڪيو ۽ هو جڏهن ڪريو ته انهيء وقت مري ويو. اٿ بيوقوف ڏيڏر، هي ناٽڪ بند ڪر. راجڪماريء هن تي آڱر چڀائي، پر هو مري چڪو هو. ڇا هي سچ مچ مري ويو آهي؟ او هي ڀڳوان، هي مان ڇا ڪري ڇڏيو؟ مهرباني ڪري اٿ ڏيڏر، مون کي گهڻو افسوس آهي جو مان توسان خراب ورتاء ڪيو. هن هن کي هٿ ۾ کنيو ۽ روئڻ لڳي. هن ڏيڏر کي پيار سان چميو. عجب جو ڏيڏر اکيون کوليون ۽ سڌو فرش تي وڃي بيٺو. هان؟ هاڻي هو ڏيڏر ڪونه هو، پر اوچتو هڪ سهڻو راجڪمار بڻجي ويو، جنهن جون سهڻيون اکيون هيون. او، هي ڇا؟ تون ڪير آهين؟ ۽ هي ننڍو ڏيڏر ڪاڏي ويو؟ چنتا نه ڪر، مان اهو ئي ڏيڏر آهيان ۽ هاڻي مان راجڪمار بڻجي ويو آهيان. مان توکي پوري ڪهاڻي ٿو ٻڌايان. جڏهن مان انسان هيس، مان گهڻو ئي چالاڪ ۽ ضدي هيس. هڪ دفعو مان جهنگل ۾ شڪار ڪرڻ ويس، جانورن کي مارڻ لاء. اوچتو اتي هڪ پري منهنجي سامهون اچي وئي. بي رحم انسان! اهي جانور تنهنجي راند ڪرڻ لاء ڪونهن. هو به جيئرا پراڻي آهن، جيئن ته تون آهين. پرميشور هيء شاندار قدرت ٺاهي آهي ۽ تون ان کي برباد ڪري رهيو آهين. ڇا انهن توکي زخم ڏنو آهي؟ مون سان ان طرح ڳالهائڻ جي تنهنجي همت ڪيئن ٿي؟ ڇا توکي خبر آهي مان ڪير آهيان؟ مان هن راجيه جو راجڪمار آهيان. ان ڪري هي جنگل به منهنجو آهي. هر هڪ وڻ، هر هڪ جانور ۽ هن ڌرتيء جي هر هڪ شيء منهنجي جائداد آهي. ناسمجهه راجڪمار، قدرت پرميشور جي آهي. هن برهمانڊ کي پرميشور ٺاهيو آهي، تون ڪونه. توکي ڪوئي حق ڪونهي بي گناهه جانورن کي مارڻ. گهڻو ٿيو عورت، پاسي ٿي هتان. اوچتو هوء پري تمام گهڻي ڊگهي ۽ ويڪري ٿي وئي. هن کي ڏسي راجڪمار ڏڪي ويو. ضدي انسان، مان توکي شراپ ٿي ڏيان، تون هڪ ننڍو ڏيڏر ٿي ويندين. هاڻي هن جهنگل جا نانگ تنهنجي پٺيان پوندا ۽ تنهنجو شڪار ڪندا، جيئن تون ڪندو آهين. تڪڙو راجڪمار هڪ ڏيڏر ۾ بدلجي ويو. تون مون سان هي ڇا ڪيو؟ مان توکي وينتي ٿو ڪيان ريبٽ، مهرباني ڪري مون کي معاف ڪر. مان واعدو ٿو ڪيان، مان وري ڪڏهن قدرتي ماء کي نقصان ڪونه پهچائيندس. مان هر جيو سان سٺي نموني سان پيش ايندس. مهرباني ڪري مون کي معاف ڪر. مهرباني ڪري معاف ڪر. منهنجي خيال سان توکي غلطين جو احساس ٿي ويو آهي، پر تنهنجي ضد کي سزا ملڻ کپي. مان توکي هڪ طريقو ٻڌايان ٿي. ها، مهرباني پري ماء ريبٽ، مان پاڻ کي ثابت ڪندس. توکي هڪ راجڪماريء کي ڳولڻو پوندو، جيڪا ويچارن پراڻين جو نرادر ڪندي آهي ۽ هن کي مڃائڻو پوندو ته هوء تو تي ديا ڪري. جڏهن تون هڪ انسان جو سڀاء بدلي سگهين، تڏهن تون وري راجڪمار بڻجي سگهندين. راجڪماري گهڻو شرمنده ٿي پنهنجي هن نردئي هلت لاء. اداس نه ٿي سهڻي راجڪماري، مون سان واعدو ڪر ته تون ڪڏهن به ڪنهن به جيو سان نفرت سان پيش ڪونه ايندينء. تون هر هڪ لاء ديالو ٿيندينء. ها، مان ائين ئي ڪندس راجڪمار. واهه، اهو سٺو آهي. هاڻي تون ديالو هردي ٿيڻ جو فيصلو ڪيو آهي ته ڇا مان توکان هڪ احسان وٺي سگهان ٿو؟ ها بلڪل، جيڪو به تون چاهين. تون هن دنيا جي سڀ کان سهڻي ڇوڪري آهين. مان توسان پيار ڪندو آهيان. ڇا تون مون سان شادي ڪندينء راجڪماري؟ بنا هچڪچائڻ جي ان سهڻي راجڪماريء هن خوبصورت راجڪمار کي ها ڪئي. هن جي پيء جي آگيا سان هنن ٻنهين جي شادي ٿي. روز اهو جوڙو جانورن کي کاڌو کارائيندو هو ۽ قدرت جي خوبصورتيء جو خيال رکندا هئا. اها پري ان جوڙي جي ديا ڏسي گهڻو خوش ٿي. تمام سٺو منهنجا ٻارڙو، توهان پاڻ کي ثابت ڪيو آهي. دويه انسان جي روپ ۾. اهو دويه انسان ئي هو جيڪو انسان ۾ رهندو آهي، پر جيڪي قدرت کي جڳائيندا آهن، اهي دويه بڻجي ويندا آهن. ايشور توهان ٻنهي مٿان هميشه آشيرواد ڪندو رهندو. ان کان پوء اهو جوڙو راضي خوشي ۽ آشيرواد پائيندا رهيا.